لکه حدیث قدسی کی پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اللہ تعالی فرمان را نقل کئی چ اللہ تعالی دی ټول انسانیت و ابن آدم خلقت الاشیاء لاجلک چ سمرا اسباب سمرا اشیاء دی دا ما ټول ستا د پاره پیدا کړی دی کمزک دک آسمان دے کلمر دے کسپوجمے دا او کباد و باران دے کد دنیا سمرا اشیاء دے اللہ تعالی و انسان ما دا ستا د پاره پیدا کړی دی لیکن وہ خلق تو کلے اجلی تمی دزان دا عبادت دا پار پیدا کرے تمی دزان دا معرفت دا پار پیدا کرے تمی دزان دا شناخت دا پار پیدا کرے نو دنیا کی چا اللہ تعالیٰ انسان تا زندگی اور کرے دا انسان دا زندگی مقصد دا دا اللہ تعالیٰ معرفت و فیجند گلون دا او دا اللہ تعالیٰ معرفت و فیجند گلون دا پر انسان باندی ضروری او فرض عمل دے امام ابو حنیفہ رحمہ اللہ در دی حد پوری فرمائیلی دی چی او سڑے دے دا غیر ٹول زندگی پا غرونو کی تیرس نہ پا ٹول زندگی کی سوک ووینی نہ دا چا خبر ووری نہ دا دین مذاکرہ اور سروسی نہ دا دو مخت دا دین سیاد وسی لہم اغیدہ لکلی دی پردی سڑی باندی دا اللہ تعالی دا ذات معرفت و پیجنگلون دا فرد عمل ہے او که نو پیجنی دا اللہ ذات دا قیمت پا میدان کی دا دی سڑی سپشتن کیش اغیو عجیب خدا دا کہ دنیا کے البعرۃ تدل علی البعیر کہ کلا یو زائد اب سب پچا پرتائی دا دی معنا دا دا چی دا تب ستیر سوئی و دا سب پچا دا دا سب پر تیرے دو دلالت کئی و ذات الاخدام تدل علی المسیر چی کلا یو زائد پر خارو باندی فل لگی دلی دا دی معنا دا دا چی دا تیو سڑے تیر سوئی دی نا دا پچا بغیر دا پسا سکی دیس او نا دا فل لگی دل بغیر دا تیرے دن کی سکی دیس فہذہ سماء ذات ابر ابراج دا اسمان چ ڈیر برجن لری والارض ذات فجاج دم زک چ ڈیر دری او غرون لری او دیم زک و اسمان کی چل تلا کم نظام چلئی دل مر او دس پوجمے دستور او دورز او دشبی او پزرو کلونو پدی نظام کی او زر مخالفت روز پیدا سوئے نہ دے نو کیف لا تدلو علی العلیم الخبیر دا نظام بغیر دی او مالک سنگ چلیش نو نفس دی نظام تا چی سڑی اگوری دی اسمان تا اگوری دی مزکی تا اگوری دی ورزی تا اگوری دی شپی تا اگوری دی المر تا اگوری دی سپجمی تا اگوری دا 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 تا دا معلومات ارکی چی دام یو خالق لری دام یو چلوون که لری دام یو متصرف لری دا یو قادر ذات چی دا طول دا غیب و قدرت کی دا نظام چلیش سراط الاسلام دارا